ئۆتكەن سانىمىزدىن بىز خىتاينىڭكى بۇ فۇجيەن ئاۋىياماتكىسىنى تېخى رەسمىي ئىشقا كىرىشتۈرمەي، تەيۋەننىڭ ئەتراپىنى بىر ئايلاندۇرۇپ، مۇنداق بىر قۇرۇق كېمىنى كۆرسەتكەنتى ئەمدى. بۇنى 7-نويابىر رەسمىي بۇنى كۆرسىتىپ، خىتاي پوۋوزى قىلىپ، بۇنى ئەمدى مەيدانغا چىقارغان بولدى. تۆتىنچىسى يولدا ئۇ بۇ دېگەندەك. ئەمدى مۇشۇ خىتاينىڭ بۇ ھەرىكىتى، ھەتتاكى شى جىنپىڭ بىۋاسىتە كۇنۇپكىنى باسقان كۆرۈنۈشلەرنى خەلقئاراغا بەرگەن بولدى ئەمدى. شۇڭا مۇشۇ ھەقتىكى پىكرىڭىزنى ئالدى بىلەن ئالغان بولساق. تەبىئىي، ماۋۇ، پاردون. بۇ ئۇچاق كېمىسىنى تايۋان ئۈچۈن قىلىنغان بىر نەرسە ئەمەس. چۈنكى تايۋان بىلەن ماۋۇ فۇجيەننىڭ ئارىسىدا 70 كىلومېتىر بار. يەنى قىسقا، يەنى فۇجيەندىنمۇ بىۋاسىتە ئۇرىدۇ. خوش. بۇ ئۇچاق كېمە دېگەننى ئاشۇ ئۆزىنىڭكى قۇرۇقلۇقتىن ناھايىتى يىراق يەرلەرگە كەتكەن ۋاقتىدا، مىسالغا، 200 مىل يىراق يەرگە كەتكەن چاغدا ئىشقا يارايدىغان بىر كېمە ئۇ. خوش. كېمىنىڭكى مەقسىتى، يەنى دېڭىزدىكى ئۇرۇش كۈچىنى تېخىمۇ ھېلىقى قۇرۇقلۇقتىن تېخىمۇ دېڭىزنىڭكى ئوتتۇرىلىرىغىچە ئاپىرالايدۇ دېگەن گەپ ئۇ. ئەمما تايۋان بوغازى بىلەن ما خىتاينىڭ ئارىسى ئانداق تار بىر يەردە مۇنداق بىر كېمىنى ئىشلىتىش، بۇ ھېلىقى نېمە، ئىستراتېگىيە، ھەربىي ئىستراتېگىيەگە ئۇيغۇن بىر نەرسە ئەمەس ئەمدى. ئۇنداق بولسا نېمە دېگەن ۋاقتىدا، تەبىئىي پوپوز قىلماق، يەنى قورقۇتۇش، كۆرسىتىش. ئەمما مۇتەخەسسىسلەر ھەممە بىلەلەيدۇ، بۇ كېمىنى بۇ يەرگە سېلىشنىڭ ئۆزى يالغۇزلا قورقۇتۇش، باشقا بىر ئىشقا يارىمايدۇ دەپ چۈشىنىۋالىدۇ. يەنى مەسىلە دەيلى، خىتاي مۇشۇ تايۋاننىڭ تۆت تەرەپنى قورشىۋالدى دەيلى. قورشىۋالغان خىتاينى باشقا كۈچلەر، مىسالغا ئامېرىكا ۋە بۇنىڭكى شېرىك دۆلەتلىرى، يەنى ئىتتىپاقداش دۆلەتلىرى خىتاينى يەنە بىر ئارقىسىدىن بۇنى قورشىۋالسىچۇ. يەنى بۇ يەردە مۇرەككەپ بىر مەسىلە بار. يەنى خىتاي يالغۇزلا دۇنياغا ماۋۇ نېمىنى، ئەھۋالنى بىلمەيدىغان ئىنسانلارنى قورقۇتۇش ئۈچۈن كۆرسىتىۋاتىدۇ. توغرا. يەنى بىر دۆلەت كۈچلەنگەن ۋاقتىدا بۇنداق ئۇچاق كېمىسىگە ئېھتىياج بار. يەنى خىتاي مۇشۇ ئۆزىنىڭ قۇرۇقلۇق يولدىن دېڭىزنىڭ ئوتتۇرىلىرىغا، يەنى 200 مىل يىراقلىقلارغا بېرىش ئۈچۈن بىر سەككىز دانە مۇشۇ ئۇچاق كېمىسىگە ئېھتىياج بار. ئالدىدىكى ئىككى دانىسى ئەمدى ھېلىقى سىناق شەكلىدە قىلىندى. ئۇلار كەلگۈسىدە ئىشقا يارامدۇ بىلمەيمەن. ماڭا قارىغان چاغدا بەكمۇ ئىشقا ياراپ كەتمەيدۇ. بۇنىڭدىن كېيىنكى يېڭىلىرى ئەمدى يېڭى تېخنولوگىيە بىلەن ئېلىپ بېرىۋاتىدۇ. بولۇپمۇ ما قېتىمكى بۇ دېڭىزگە چۈشۈرگەن بۇ ئۇچاق كېمىسىنىڭ ماۋۇ ئايروپىلاننى ئاشۇ كېمىدە تېگىدىن مۇنداق ئۇرۇپ يۇقىرىغا چىقىرىدىغانچۇ. خوش، خوش. بىر ئالاھىدىلىكى بار. ياق، ئېلېكتر ماگنىتلىق ئايروپىلان ئۇچۇرۇش سىستېمىسى دېگەنمۇ؟ شۇ، ھە. بۇرۇنقىلار دېگەن ۋاقتىدا ماۋۇ سىلەرمۇ دىققەت قىلغانسىلەر، ئۇچاق كېمىسىنىڭكى ماۋۇ ئۇچ تەرەپلىرى مۇنداق ئېگىزگە چىققان بىر دۆڭدەك. ھە، مۇنداق. ئاشۇ ئايروپىلان تېز ئۇچۇپ بېرىپ، ئەشەدىن بىر دۆڭگە چىققاندىن كېيىن ئايروپىلاننى بىر ھالقىپ ھېلىقى ئاسمانغا چىقىرىدىغۇ. ئاشۇنداق قائىدە. بۇ سوۋېتلارنىڭكى ئىجادى بۇ. ئامېرىكىنىڭ بولسا مەيلى ماۋۇ ئېلېكترىكلەر بولسۇن، مەيلى مېخانىك بولسۇن، ئايروپىلاننى ھېلىقى ئۇرۇپ چىقىرىپ، مۇنداق ھېلىقى يۇقىرىغا مۇنداق چىقىرالايدۇ. پەقەت ئۆتكەندە ترامپنىڭكى دېگىنىدەك، ئۇ مېخانىزما بۇزۇلۇپ قالسا، پۈتۈن ئايروپىلان ئۇچالمايدىغان ھالغا كېلىپ قالىدۇ دەيدۇ. بۇ نېمە دېگەن ۋاقتىدا، بۇنىڭدىن كېيىن بۇنداق ئۇچاق كېمىگە ھۇجۇم قىلىمەن دەيدىغان بولسا، ئاشۇ كىچىك بىر مېخانىزماغا ئۇرۇۋەتسىلە، ئۇ ئايروپىلاننى ئۇچۇرۇپ قىلالمىغاندىن كېيىن، ئۇنىڭكى بىر فۇنكسىيەسى بولمايدۇ. شۇنىڭغا بۇنىڭكى ھەر ئىككىسىنىڭكى پايدا تەرىپى بار، زىيان تەرىپى بار. چۈنكى ئاۋۇ سوۋېت مودېلى دېگەن، ئۇ بەك ئاستا بولىدۇ. يەنى بىر ئايروپىلان ئۇچۇپ بولغاندىن كېيىن ئاران بىرسىنى ھەيدەپ ماڭىدۇ، ئاران چىقىدۇ، ئاران دېگەندەك ۋاقىت ئالىدۇ. تېز بولمايدۇ دېگەندەك. خوش. ئەمما ئەگەردە ھەر ئېھتىمالغا قارشى ئويلانغان بولسا، ئاشۇ ئۇچاق كېمىسىنىڭ ئاشۇ ئالدى قىسمىنى ھەم ئېگىز ياساش، ھەمدە بۇ ئەبەقى دېگەندەك مېخانىزما بىلەن ئايروپىلاننى ئۇچۇرۇش، ھەر ئىككىسى بولۇش لازىم. بىرسى بۇزۇلسا، بىرسى ئىشقا يارايدۇ دەيدۇ. ئەمما خىتاي ئۇنداق قىلمىغانلىقىنى كۆردۇق. دېمەككى، بىر ئاجىز يېرى بار. ئۇنىڭدىن باشقا، خىتاينىڭكى مۇشۇ ئۇچاق كېمىسى مۇشۇ سۈنئىي ھەمراھلار بىلەن، قۇرۇقلۇق بىلەن، ھاۋادىكى رادارلار بىلەن بىر سىستېما بىلەن ھەرىكەت قىلىدۇ. ئەگەردە بۇ ئېلېكترونىك سىستېما بۇزۇلۇپ قالسا، ئاۋۇ كېمىمۇ قۇرۇق بىر ساندۇقتەك، دېڭىزدا يۈزۈپ يۈرگەن بىر قۇرۇق ساندۇقتەك بولۇپ قالىدۇ. خوش. ئەگەردە ھۇجۇم، يەنى مەخسۇس مۇشۇنىڭغا ھۇجۇم قىلىمەن دەيدىغان بولسا، بۇنى ھەل قىلالايدۇ. يەنى مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئۇچاق كېمىسىنىڭكى بولۇشى بىر دۆلەتنىڭكى دېڭىز ئارمىيىنىڭكى كۈچىنى دېڭىزنىڭكى يىراق يەرلىرىگە، يەنى كۆك سۇ دەپ قويىدۇ خىتايلار. كۆك سۇ دېگىنى ئەمدى ھېلىقى خەلقئارا دېڭىزلىرى دېگەن. ئۇ يەرلەرگە ئاپىرالايدۇ. ھەمدە بۇ خىتاي مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى مەسىلىلەرنى ھەل قىلالايدۇ. بېرىپ ئاشۇ، مۇشۇ نېمە، ئوتتۇرا دېڭىزدىن مۇشۇ ئاتلانتىك دېڭىزى، يەنى ئامېرىكا ۋە ياۋروپانىڭ ئارىسىدىكى دېڭىزلەرگىمۇ بارالايدۇ. ئۆزىنىڭ خەلقئاراغا يېيىلغان تىجارىي ۋە ئىقتىسادىي مەنپەئەتنى قوغدىيالايدۇ، ھەربىي كۈچىنى توشۇيالايدۇ. ئەمما يەنە ئامېرىكىدەك 24 سائەتنىڭ ئىچىدە ئارمىيىنى دۇنيانىڭ ما بېشىدىن ئا باشقا يۆتكەلەيدىغان بىر دۆلەت ئەمەس ئەمدى. شۇنىڭغا، بۇنىڭغا بەك ئەنسىرەپ كېتىشنىمۇ ھاجەت يوق دەپ ئويلايمەن. چۈنكى قوراللار بارغانسېرى تەرەققىي قىلىۋاتىدۇ. كونا بۇ خىل نېمە، ماۋۇ ئۇچاق كېمىلەر بۇرۇنقىدەك رولنى بەك ئىجرا قىلالمايدۇ، يەنى ئوينىيالمايدۇ ئۇ رولنى. خوش. شۇنىڭغا ئامېرىكا مانا 11 ئۇچاق كېمىسى بارتى، 10غا چۈشەردى. مىسالغا، ئەنگلىيەمۇ بىر ئىككىگە چۈشەردى. رۇسلارمۇ تېخى كۆپەيتكەننىڭ ئەھۋالى يوق. ژاپونىيە ئۇنى تېخىمۇ ھېلىقى فۇنكسىيەلىك ھالىغا ئەكېلىۋاتىدۇ. يەنى ئايروپىلان بىلەن ماۋۇ ئىنسانسىز ئايروپىلاننى توشالايدىغان، ھەم ئۇچاق كېمىگە ئوخشايدۇ، ھەمدە ئوخشىمايدىغان ھۇجۇم كېمىلەردەك. يەنى مودېللەر ئۆزگىرىۋاتىدۇ. ئەمما خىتاي يەنە كونىسى بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئۇ تايۋاننى قورقۇتۇش ئۈچۈن بۇنداق يوغان بىر قورالنى ئىشلىتىشنىڭمۇ بىر ھاجەت يوق. شۇنىڭغا يالغۇزلا بىر كۆرسىتىپ قويۇشنىڭ رولى بار دەپ ئويلايمەن. خوش. خوش، خوش، خوش. كۆپ رەھمەت.